تلے واٹ بہ کرا خودکشی مے زہر بوتل انس طاقت ژھانڈن یز گھر بیم ھانڈن ایم پی کرنی ٹھیک زن چھ بیچھان پانچن روپین چھ خطر لکن شر چھ ترہ ترہ روپیے نیون یز پانچن روپین کرے بہ چوک بہ چھس ایکٹر کل بڑ کھچرا بیو زبان بوس مے کر ون اکھ یہ ترس کر ون مے جام مے ون چھ مگر چا چھ شکس لت چھ ون اکھ سہن چکرس گژھن اہربل گژھن گلمرگ گژھن اوا مظہر گاڑی چیے تو یہ دیکھیے ڈیلز آن ویلز مین مارکیٹ لیرو کلگام اہربل روڈ اگر کسی کو لینا ہوگا تو اس کے ساتھ کانٹیکٹ کیجیے میں نے سکرین پر نمبر بھی دے کے رکھا ہے یہ ورنہ تو پانے کت گاڑی کوتا پرائز چھ اور ہاں یہ دیکھیں میں اندر سے بھی دکھاؤں گا آپ کو یہ ہے اس کا آفس اور دوسری بات اگر کسی کو ٹرک بھی لینی ہوگی تو وہ بھی اویلیبل ہے سو نیبر گمس چکرس تو تمہیں سب کرو کانٹیکٹ یہ ورنہ تو پانے باقی وچھو ویڈیو نہیں سران کرزے ونے یہ تی وے بنی سو مل رانٹس نہ چھ سران کرن نہ کی پت میں تھج گات کرچہ سرانی چھ یاد ہی میم تر لکن آنگنس من بہ تر ایکس گرل فرینڈس تمس ترا بہ دار تل یہ ٹاس تمس گھ دل والی سڑن ٹھیک مر بہ ون یہ گردن بیس یہ چونٹ تمس اس گنا تم دلس منس خربز کھچ بنائے گاڑی مشک گیس وی گاڑی اتنی کرکرا کولنس تک کیا